السلام علیکم ورحمۃ اللہ۔ یوم القیامہ روچا آخرتا اللہ سبحانہ و تعالی بنی آدما یک سوالے جست کن۔ آ سوال چی یے؟ سوال ہمشی کہ ہرچ یک بدے کارے، ہرچ حرام کارے مئے دیما بیتا، آئی سرا مئے رد عمل چی بیتا؟ واللہ کہ اے سکے گرانیں سوالے۔ اگاں قیامت روچا اے سوال جست بیت، گڑا بنی آدم لاجواب بیت۔ ابو سعید الخدری فرمائنی کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ان اللہ تعالی یقول للعبد یوم القیامة ما منعک اذا رأیت المنکر الا تنکر۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ یوم القیامہ روچا اللہ سبحانہ تعالی وتی بندیانا سوال کا کہ تو دیتا تئی دیما گناہ بیگا بیتا، تو آئی مخالفت چیا نہ کتا؟ و پدا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ اگاں اللہ سبحانہ و تعالی وتی اے بندے ءَ اجازت بداں جواب دیگے، اے گوشی، یا ربی رجوتک و فرقت من الناس، یا ربی رجوتک و فرقت من الناس۔ اے بندہ گوشی کہ یا اللہ، منا ترا چی امید بیتا، بلے منا مردمانی ترس بیتا۔ یا اللہ، منا ترا چی امید بیتا، بلے منا مردمانی ترس بیتا۔ و دگہ یک جاگہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ آ مردم کہ حق ءِ گپا زان، آ ہچبر پشتا مکنزی اے گپے کنگا، آ حق ءِ گپا بجان۔ ابو سعید الخدری جو کہ اے حدیث ءِ راوی اے، آئی ءَ اے حدیث ءِ اشکنگا رند آئی گریتا و پدا گوشتگی کہ قد رأینا واللہ اشیاء فہبنا نتکلم۔ شی ما واللہ کہ انچیں بازیں چیز دیتگاں، مئے دیما بیتگاں، بلے ما گپ نہ کتا۔ ابو سعید الخدری گرے، گوشی کہ کاش ما اے حدیث منی دیما میاتکے، کاش کہ حدیث ما اش مکتے۔ آ گناہ کنوک والا کار ہر یکی بیت کن کہ یعنی منی دیما یک گناہ بیگے، یا منی سنگتی بیت کن، منی ہمراہی بیت کن، منی ہمسائگی بیت کن، منی لوگ توکے مردمی بیت کن۔ او ما بچارے، ما وت اے سوال ءِ جواب دیگے واسطہ تیار یا انا۔ مرچی مئے شمئے دیما چچو گناہ بیگیاں، بلے ما ہچ نہ گوشگائیں۔ مئے فرض چی بنی، مئے باید چی بنی کہ ما بکنی۔ و اے سوال آخرتا ہر یکی ءَ جست کنگ بی۔ و ما بچارے کہ ما چچو تیار اے سوال ءِ جواب دیگے واسطہ۔ اللہ مارا شمارا آخرت ءِ عذاب ءَ چہ بہ بچائینی و اللہ مارا شمارا نیک ہدایت۔